بسم الله الرحمٰن الرحيم. اڄ اسين هتي ڪوهستان جي ٻن مهان هستين جي متعلق گڏ ٿيا آهيون جيڪي اسان کان وڇڙي ويا آهن. تمام افسوس، تمام ڏک جي اهي لمحا آهن اسان لاء، اسان جي ڄڻ جهڙو سج لهي ويو هجي. بهرحال جيڪا خدا جي رضا، ان خدا جي رضا تي راضي رهڻو آهي، ان تي ڇا ٿو ڪري سگهجي. مون شاعري پنهنجي پيش ڪئي. يا خالق مڪرمي مهتاب، ساڻي ٿي سڻي اسباب، عاصي بخش سڀ راضي ٿي، گهٽجي ويا سلاسل ثواب، يا خالق مڪرمي مهتاب. پردو ناهي پير تائين، پردو ناهي پير تائين، نگي نگي نڪري ڇڏيو نقاب، يا خالق مڪرمي مهتاب. سچا سو منافق ملين، سچا سو منافق ملين، ملين مليا ٿي عزت ماب، يا خالق مڪرمي مهتاب. وبا اماڻي ڏسي عمل، وبا اماڻي ڏسي عمل، ترس کائي تڙ عذاب، يا خالق مڪرمي مهتاب. نه ڪو نماز نه ڪو روزو، نه ڪو نماز نه ڪو روزو، حساب وٺندين يا بي حساب، يا خالق مڪرمي مهتاب. قبر ڪاريء ۾ منڪر نڪير، قبر ڪاريء ۾ منڪر نڪير، اچي ڪندا سوال و جواب، يا خالق مڪرمي مهتاب. سڀ اوڻايون سڀ برايون، سڀ اوڻايون سڀ برايون، اسان ۾ هلي شربت ٿي شراب، يا خالق مڪرمي مهتاب. چوي خان ٿج حامي، چوي خان ٿج حامي، جڏهن تري ۾ ٿيندو تراب، يا خالق مڪرمي مهتاب. ساڻي ٿي سڻي اسباب. مهرباني.